اليمن الله يعظم أجرها بعد صادق ابن عبد الله بن حسين. كل المشايخ فارقت من شيخ هذه كان عادة في اليمن شامخ حصين. اكتسر حاشد بدونه ظهرها كان صادق عادة اليد اليمين. ودعت حاشد شيوخها وكبارها يا حنين القلب يا حاشد حنين، يا حنين القلب يا حاشد حنين. ماتوا مشايخها وكل احرارها واستودعت كل الشيوخ الصادقين، واختمت بالشيخ صادق ذكر هذه كان عاد الشيخ بعد السابقين. كيف حاشد يا يمن واخبارها، كيف حاشد يا يمن واخبارها، قلبها المحزون بايبقى حزين. حاشد اللي لقبلت بعصارها تجلي الضيقه وللقاسي تلين، تجلي الضيقه وللقاسي تلين. راح عبد الله وابو شوارب وغيرها حمود عاطف والفقيد الحسين، واليوم صادق ودعت يا قهرها وانتهت منها الشيوخ الشامخين، وانتهت منها الشيوخ الشامخين. اليمن صغارها وكبارها تعرف مواقفهم على مر السنين، من بحرها لا جوها لا برها عاد المواقف جالسة للباقيين، عاد المواقف جالسة للباقيين. الله يجازي نفس حاشد صبرها ويسكن الصادق جنان الخالدين، ويعظم الله أجرها في صقرها، ورحمة الله للمشايخ أجمعين، ورحمة الله للمشايخ أجمعين. سلامتكم.